سلام تخاتلتنا الشانل كما يلهم أفزل لهم السلام بمناي نحج دما what is PIP زبل كنرئينا مالتي PIP مالت كمتي زغونا رحكات بمتر كيلومتر مايل النابلة زعكن فوركس دما بPIP زعكن كندي واقع وديلو كندي واقع وسيخو فوركس PIP تباهلو زناءسي ناي واقع مكيار PIP تباهلو يسوع كم أبنات نحروسنا نا GBP USD حدا نتبع 23 شومنت زيرو لو واقع نبل تا لاست ديجيت زلا كل جزيتات الشعاتة بيبتيا أبتو واقع هبوز حلو سلازي تمس أي تغطصارني مالتيو سلازي تنا 4 دلوا ديجيت دحرتا بوينت مالت حدا نتبع 23 شومنت زيرو زلا أباينا نتوكر مالتيو تا زيرو زلا حدا كلته سلسته 4 النابلت لعلك توسخ كلا كند زغدتو ديستانس مالتين لعلي زي كند زاكل بيب كيدلو ويدما كند زي بيب زاكل بيب واغا وسيخلو نبل مالتيو بنصارو دما እና ጎደለት እንታحت ክትከይት ከላ -1 -2 እናበለት እንታحت ክትወርድ ከላ ድማ እቲ ፒፕ እና ጎደለ ይኸይዳሎ ማለት ስለዚ ፒፕ መዐቀኒ ክንድምንታይ ዝኣክል ማርኬት ጎዲሉ ወይ ድማ ክንድምንታይ ዝኣክል ዋጋ ወሲኹ በዚና ንዕቁኖ ማለት እዩ ከም ፎሬክስ ትሬደርስ መጠን ማለት ንሕና ካብዚ እቲ ፒፕ እና ወስኸ ኸይድ ከሎ ወይ እና ጎደለ ኸይድ ከሎ ኢና እቲ ፕሮፊት ንረኽቦ ስለዚ ፒፕ ሓደ ኣገዳሲ ስራሕ ኣለዎ ኣብ መኽሰብን ኣብ መኽሳርን ማለት እዩ ኣብ ማርኬት ምክንያቱ እዚ ብፒፕ ስለ ዝዕቀን ክንዲ ዝነውሐ ፒፕ ንድሕር ወሪዱ ብጣዕሚ ዋጋ ጎዲሉ ኣሎ ማለት እዩ ዝበዝሐ ፒፕ ንድሕር ወሲኹ ንላዕሊ ድማ ዋጋ ናይቲ ካረንሲ ብኡ መሰረት ወሲኹ ኣሎ ማለት እዩ ስለዚ ፒፕ ማለት ክንፈልጦ ዘለና ክንርድኦ ዘለና ሓደ ኣገዳሲ ባእታይ ማለት እዩ ኣብ ዝቐፅል ቪድዮ ይራኸበና ሰሰናዩ ቻው